Bonjour la famille, j'espère que vous allez bien. De ma part, je vais très très bien, alhamdoulilah. Et tu vois, je vous remercie. Tu nous jettes. Si, de l'éducation, c'est une vache. Comment le cas? Bonjour la famille, j'espère que vous allez bien de ma part. De notre part, on va très bien. Donc voilà, l'humour a dit Mchéoul, on est samedi. Bachin notre track Bléil Lyon, Bnatma, ou d'abord 11h du soir, Radim Mchéoul Grenoble. À la station de ski, c'est le 7 long. Radim Mchéoul d'abord, on va skier, on va passer le week-end. Maman, on va comme. Qui va jouer de ce bloc? Et bismillah. On a réservé les équipements de ski 7. On va vous montrer le magasin. Alors voilà, la journée de ski, il y a 25 euros le واحد ou les équipements 18 euros. Alors les équipements, tu vas voir, on fait les skis, donc les bâtons ou donc les spots de ski. Donc ce qui est donc ce qu'on fait total 25 plus 18. Mais donc la journée de câble là, la station de ski. يلا جبنا الماتيريال رجعنا للطوموبيل علاش لان خصنا نبدلو حوايجنا و ميم طون تحت الكاميرا اللي ما قدرتش تطلع معايا لا بيس دو ام غنكونش مرتاح دو غادي نطيح سيغمو غادي نطيح ديكو تقدر تهرس ليا ولا شي حاجه دونك غادي ندي معايا غير جوبرو نوريكم السايك كي غيدوز تما سا جوبرو كتصور مزيان عاد نسالي ان شاء الله ناخذ لا كاميرا عاوتاني نرجع ناخذها دونك غادي نحطو هادشي كامل غادي نلبسو لي زيكيبمون ديالنا و نطلعو نمشيو سكيو انا بقيت غير بالجين غنلبس واحد السروال ديال الشتا ديال الثلج ونلبس هادو باش الركابيه يسخنو متقصعش بزاف فوالا نلبس ميكاس خنجر بو خنجر شي صغير وراس انت جلي كبير هذا معلم نلبس الصبابات صافي بيست بيست نوار ها بيست نوار بيست نوار اخي واش كنعرفو واش نديرو صافي نطلع نتصورو نهبطو لا فين جدرب هاد الويلة يلا كنرجع شوية السكي ايوا جبنا الربحة دابا صافا ميو الله اكبر الله اكبر الله يحفظ الله الله يقلنا صافا ميو
يلا بديت كنصور لكم ويت بلوك لا دوزيام لا دوزيام فوا كيت بلوك هذا البيت عشان كو عندي لا فوبي ديال ديك لاتيتود ديال المرتفعات جو سي با كومون دي سي تري بو مي بون انا طالع شي تا سامي راه هو اللي جالس هنايا سامي هز يديك اي بون ها هو زاد شوف هذا الزهر طالع بوحدي هو طلعت من مسبقني وانا بقيت هنا بوحدي شحال عاريه واو احنا وصلنا هاي الجنجال هنا بصح باش نعلمو الدراري كيديرو سكي حاجه الدراري اللي كيدير لا الثقه في النفس الثقه في النفس يلا يلا فين غادي ادور نعاود نهود وتور معايا هنا يا ها تور معاك تور معاك شوف واحد المعاناة ديال واحد السيد أبارك أدور شتا شتا لا خاص تكون عندك ليبرال بصح مزيان بحال أمير ديال مستير شتا عايش امشي ارتاح استرح خويا باش نعاود نهود واش الجو برو لا اخي نكذب عليهم نقول لهم راه انا بون دراري وقفنا باش ناكلو هنا كاين واحد الريستورون دونك سامون لي بري سافا سي با مال خديت هاد المنيو بوغ 12 يورو المهم بالنسبه للبلاصه سي با مال بصراحه مزيان فوالا غادي ناكلو انا جاريت لو سكي باسكو طحت بزاف كان غادي تقسم لي ظهري فريمون طحت بزاف غاتشوف انستغرام لي ستوري اللي درت دونك جاريت لو سكي انايا نمشي غير نتصور ندير لكم نصور لكم فيديو ولا شي حاجه بحال هكا ابخي نرجع نمشي نرجع للشارع صافي حيدت عليا الكاميرا وهو طايح كندير النفس انا تقعد انت نط قاعد لا مش بحال كان موضوع صدر جرب جرب الاخرى جرب الاخرى جرب هكا انا نط دفع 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 بالباطن دفع بالباطن يلا زيد وفي دابا انت فين غادي شو رجليك فين غادي رجليك خصنا نكون وحداك طلق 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 جيب رجليك حداك تشكى في الجنب تشكى على الجنب جيب رجليك حداك انا حاسب كنتي جالس جالسين ما بينا فينا هذه غتشجع اخرى انا بركة عليها انت هذيك رجعها او ماكسيموم الله رجعها او ماكسيموم الله ماشي بزاف قاد دير باغالي مع هادي باغالي مع هادي زيد باغالي هاكا قرب منك يلا بحال غتشكي عليهم غتنوض كمل كمل نوض صاحبي انت معجاز راه باغي نوضك شوما انت غتنوض راسك تنوض قاعد صافي ولا مهم سيو دابا على رجليك ما عندناش خاف حيد حيد زوز رجليك رجليك اصاحبي هو تسنى تا وصلوا هنايا لا لا في ريت تخلي في راسي يا صاحبي نديرو كويرة نديرو كويرة كويرة من التلج قاصحة او الحفيظ الله كتسنى الدقه زعما ما بغيتش تعلق على شي لا
رد قاعد نقز تنقز يا ودي نقز كل راجل راسك مشيكي كل راسك شي باني لا ديالنا خويا تمشي ديال الغرب بلي كان شي فور كان شي بحر صافي اجري هنايا هنايا Ouais, c'est bien. On n'est pas mort, on n'est pas en train d'avoir. Tu as perdu le collègue ? Non, non, il est là. Merci. Hop. Merci, bah, vous déchaussez bon. De l'autre côté. Parfait, merci. Ah, voilà, vous êtes le reporter. Ah, c'était cool. Genre 10 fois. T'es resté debout déjà. C'est filmé ou pas? Ah si. Ah bah ça on rate pas ça. Bon les gens, je vais parler en français dans cette partie. Je vais juste vous montrer une épicerie très très sympa. Voilà, c'est juste ici. C'est des trucs bio, n'est-ce pas? C'est pas tout bio, mais je connais tous les gens qui ont fabriqué les produits. D'accord. Ah en fait c'est local. C'est du circuit court, ouais, c'est essentiellement local. D'accord. Bah, sauf le Super U. Ah bah, le Super U, c'est local aussi. C'est local aussi. Le mec qui a monté le Super U, c'est un mec qui est né dans la descente jusqu'à là. Tout ça, c'est Jean-Marc, il s'appelle Jean-Marc. Ok. C'est-à-dire, en tant que Marocain à Paris. Exactement, ouais. D'accord, ça. Comment ça se passe pour moi, la vie étudiante à l'étranger? Exactement, ouais. C'est ça. Ah ouais, excellent. Et c'est quoi votre nom? C'est... Si je cherche sur YouTube, comment, vas-y? M R-A-M-I-R-A-M-I-R. Vlog, ah oui, il est là. Ouais. Excellent! Ah oui, c'est tout écrit en arabe après derrière. Ouais. Mais c'est en ouais. Français ou c'est en arabe? Parfois il y a des français, mais la majorité des vidéos c'est en arabe. Pas parce que c'est destiné à. C'est bilingue. Vous êtes bilingue. Ouais, c'est ça. Ouais, ouais. Yo, bonjour. Oh, il est à la télé, il est là! Extraordinaire! C'est lent! J'ai un youtubeur! Oh, à la vanne! C'est trop bien! Bah, vous vous appelez comment? Nadia. Nadia? Ouais! D'accord! Nadia, moi je suis pas du Maroc, mais je suis d'Algérie. Ok! Ah, alors, vous avez grandi ici? Je suis née à Marseille, mais mon père est algérien. Ah, d'accord, ok. Voilà. Ok, ok. Mmh. Oh, on était voisins alors. On était du coup, voilà, vous pouvez présenter l'épicerie, vite fait, etc. Alors, mon épicerie, ça fait un an qu'elle est ouverte. On a été 45 à monter le projet. Uh-huh. Et ce qui me plaît, c'est de connaître les gens du village. Ce qui me plaît, c'est de connaître, toucher, sentir, voir les gens qui ont fabriqué, fait pousser, élevé les produits que les gens du village mangent. Ouais. Ça, ça me plaît. Voilà. Ouvert 6 jours sur 7. C'est l'arabe du coin. Exactement, ouais. C'est exactement. L'arabe du coin. L'arabe qui vit pour travailler, en fait. Ouais, c'est ça. Voilà, moi, ça fait 18 ans que j'habite dans le village. On est 1000 dans le village. D'accord. Ah, c'est marrant que vous vous connaissez tous. Ouais, ouais, ouais. En tout cas, franchement, les gens d'ici sont très sympas. Ils parlent. Et ouais, ouais, franchement, ouais. Ouais. C'est bien, c'est un petit village. Tous les touristes qui passent, ils me disent, mais c'est sympa ce village. Voilà, elle est très très sympa. Elle a mis un peu de YouTube, donc voilà, le WhatsApp 2, etc. La couche là, ils sont bien là. J'ai une année, rien de sérieux au-dessus de la partage de l'île. Moi, je me trouve pas. Donc, franchement, très bien, très bien. Parce que je vais être là, ça va. C'est sur YouTube. Non, mais attends, il est à la télé et en même temps, il est dans l'épicerie. C'est un truc de fou. Bah, merci beaucoup. Allez, au revoir. Bonsoir et tout le monde. Au revoir. Merci. C'est le chidar, là, non, ça. Oh yeah, ça va. Oh yeah. Oh yeah, ça va. Oh yeah, ça va. Oh yeah, ça va. Bon, direction, bas d'abord. Yalla. Attends, je sorte. يلاه وصلنا لكم واحد عنده لا شوب ديالو لا شوب ديالي وريكم فوالا على هاي بتيت شوب سامبا طونكيل
فين ندوزو فيها الليله ديالنا غدا ان شاء الله غنشدو التراك وما غاشدوش التراك ديريكتومون نخرجو الصباح نفيقو بكري شويه الصباح دوراتي في الكارتي هنايا لو فيلاج مورا نتفاصل غتشوفو معنا كلشي موراها نشد التراك ان شاء الله في الطبيعه عاوتاني عرفتي ندير عاوتاني اتسيتيرا عرفتي ملي شفتو معنا هاديك لافيديو ديال زعما لابارتي ديال ديك النهار ديال ليبيسري لي جون سون تري تري سامبا هنايا كتوحش داك تكون عايش مدينه صغيره اتسيتيرا والناس محسوبين هادشي خاطر اليوم في الفيلاج 1000 واحد وتعرفوا بعضياتهم كاملين سون تري تري سامبا ما كتلقاش فيهم تخطو هاد لي بيتي فيلاج ما كتلقاش فيهم دوك لي راسيست اتسيتيرا بلاكس كيعجبوهم لي زيترونجي ومو تيكونوش اصلا لي زيترونجي يعني بلا زوينه الصراحه فين تكتشف لا فري كولتور فرونسيز هادي هي لا سال دو بان ديالي عباد ديال لي بيبي فوالا زوينة حتى ندوش طيب غير فيت فيها وغا نمشي نصلي نمشيو ناكلو شي حوايج تحت في الكويزين عاد نعسو يلا يلا بون مي دوما صباح الخير عليكم يلا فقنا غادي تشوف عندنا واحد المنظر زويون بزاف في هاد الفيلاج هدا لقينا دابا الجرا كيطيح وليت خارجين تيلعبو سيتيرا كيلعبو بلا لوش انا نوريكم المنظر كنخرجو نفطرو وراها ندور شويه في الفيلاج ونشد الطريق ان شاء الله لباري ملي خرجنا دابا من الدار اقرب على الطوموبيل شوفو كيولات هاهي المراه طاح لها الثلج البارح ما طاح الثلج دونك عمرات بزاف صاحبي المهمش داكشي غيطيح بوحدو الصاط باش نحل الكوفر ما يطيحش ليا الشيء يلا حل الكوفر او ماي جاد ها فورماج جبدو اخرى لي قد ديالك ديولي هذاك دابز ديولي هنا شنو عندنا اللي بنناش بعدا ندير لي بنناج بعدا بنناج لشن باش ندير لشن تقص ليش نصي تقص نصي لا لا بلاش لاش الفوق بلاش فوق هي طايح من ورا ما تلعبش قدام الطوموبيل الحمور راه الحمور الطوموبيل يلحو في الجنب واش حنا حيدنا من هنا تعاود تلحو لنا قدام اسي خير الماغشي ديال سان برونو في غرونوبل حنا راجعين وقال لي سامع كنساكن هنا تيقرا هنايا قال لي راه كاين اللي كتب عليه هذا نوريكم باش فريمون واه واه هاني جاي هاني جاي عاد جاي يبقى من الويل الحرشه وكاين واحد اللعيبه تيحطها في الصح تيعمروها ب سميتو بالرقيفه ديال الملوك نكتب شي حاجه دابا رحنا في باريس دابا الكآبة طاحت عليا والله العظيم ما نكذبش عليكم دوزنا تري بون ويكاند درنا سكي شفنا داك لو فيلاج اللي الناس ديالو ظريفين بزاف سون تري تري سامبا تما فين كتعرف فريمون لي فرونسي ديال بصح سون تري اكويون سون تري تري سامبا كيهضروا معاك بغاو يساعدونا بغاو يعاونونا
طاح علينا الثلج تعلمنا نقادو ينشان في الطوموبيل تعلمت درت السكيب بور لا بروميير فوا فريمون ضربنا بزاف ديال الحوايج زوينين بزاف واخا فقنا بكري تعذبنا في الطريق ايتترا ما تحيناش بزاف فيزيك معينه مي مورال مرتاحين بزاف هذا هو السكي امبورطون ديكو نيسيتي با دو فواياجي دو سورتير دو فير سكي فو بلي الدراري البنات باش ترتاحوا شويه ديكومبريسي الناس اللي متبعيني ديجا في انستغرام راه ديجا شافوا دي بارتي في ديال الفلوغ في لي ستور نيسيتي با تبعوني في انستغرام الا كنتو مازال متبعيني عجبكم دي فيديو بحال هادو قولهم ليا في لي كومونتير لايكيو وبارطاجيو باش نعرفكم عجبكم باش نتلاقاو ان شاء الله في نوتخ ديستيناسيون حاولت نوريكم سكي اون رابور افيك لو سكي على هاد لو سبور هذا في تمشيو ديرو لو بري ايتترا دونك راه قلت لكم تقريبا كلشي شنو كاين طاح لينا الصفر نشوفكم ان شاء الله في لا فيديو البروشين علي تشاو